امل کئیت وابا، منا بوتگ ات شبینگ۔ پہ دمانے ہم نہ بوتاں چہ گلیں گلا ابینگ۔ منی وس دو چار گالے گوشگ و گماں ترہینگ، بلے آئی ءِ کار ٹپاں دل ءِ آزگیں کدینگ۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دو دیمی۔ کسے منزلا جنان انت پہ حسد و کست و کینگ۔ چشیں دوست و دژمنی ءَ وتی جند سنگ و شاہیم۔ یکے دنت نادراہی، یکے دراہیانی بینگ۔ منا پسوا بدئے کہ تئی کار شر بنت چون؟ پہ ٹہینگ و اڑینگ کہ اڑینگ و ٹہینگ۔ رد انت پہک پہر بندگ، پرے امرہاں درویں۔ تئی زند و مرگ ءِ درور ہما کیسگ و رسینگ۔ منی بہتا شپ ہزینتگ، تو تہار دیم ئے مرچی۔ کہ انگت چہ سہرا گیش انت تو نہ اشکتگ سرینگ۔ گر و کشیں مرگ و زندا مج و دنزاں دور دنت انت۔ پہ نزانتکاری مرکا پہ دمانیا مجینگ۔ دلا جست گر کہ چے انت باج، دلا جست گر کہ چے انت بزانت باج و پروش ءِ، برے لشکر ءِ جہینگ، برے توشگ ءِ جہینگ۔ بزاں زانگ و سماہا وتی سرمہار سستگ کہ گہیں سراں نہ براہیت رگانی ٹنگرینگ۔ منی زندا کد زرینیت زباد بوئیں ہانل، پہ زہیر نالیں زردا وت رہینگ انت زرینگ۔ دل ءِ دوستی دلا انت، مکنے پہ گپ تاوان۔ پہ تو شری نیاریت منی گماں گڑینگ۔ دو دلگ مہ بئے، من زاناں تئی دیدگانی ہلا۔ دل ءِ کار دیمپانی تئی گونڈلاں شپینگ۔ تئی دیدگانی ندراں کہ جگر نشانگش کت۔ منا درد بیت پہ دگرانی دلا کمان سرپینگ۔ گل ءِ کل و وژدلیانی دوار جاہا زاناں، بلے مرگ ءِ ڈاہ پہ من گماں رامگیں ہزینگ۔ سید انگران لیٹاں اگاں ترانگا بدروہنت، دل ءِ گرم و زگریں ہون و گل ءِ ہنیانی مینگ۔ عطا شاد، ما پیش وتی گوشداروکاں گوشتگ ات نا کہ مئے، نہیں، نہیں، بس رہنے دے، ٹھیک ہے۔ عطا شاد، انو کہ توار اش کت۔ جی، جی۔ کئے؟ توار ہم چون نزانی۔ اے مئے کوہنیں سنگت و دیریں ہمراہ کہ مرچی باندا مئے دیما نہ۔ اے ہمے سائنس ءِ کمال انت کہ مرچی ما اے آواز ءَ اشکنگا۔ او، یا۔ آئی ءَ را جنت نصیب۔ اے آواز ہم شما زمانگے شما ریکارڈ کتگ۔ سید ظہور شاہ ہاشمی ءِ توار۔ جی، جی۔ کہ آئی جندے پربند ات، جندے زبان ءَ گوشت۔ نوں شما چیزے سید ءِ بارو ءَ گپ جنت۔ سید ءِ بارہ ءَ منی خیال ءَ کلاں چہ اہمیں گپ ایش انت کہ بے آئی ءَ مئے مرچی ادب کہ آئی ءَ را ما نوکیں لبزانک گوشاں۔ نوکیں لبزانک ءِ بندات کنوکاں چہ یکے ظہور شاہ سید انت، یا سید ہاشمی۔ جی۔ آ چوش کہ مئے شعری لبزانک ءِ تہا یک تسلسلے، معافی لوٹیں، مرچی باندا منی زبان خراب ہے۔ بلے مرچی باندا لفظ کاں پرچہ کہ پریکٹس نہیں، شما ریڈیو آتا ہمیں زبان زیادہ کپرپ پہ موقع زیادہ رسے۔ بلکہ باقی دفعہ کہ مرچی باندا، بلکہ اصلی بلوچی تو لفظ اگر بگوش ہے نا، آرا پوہ نہ بنت، لفظاں زیادہ سرپد بنت۔ ہمیں خبر کستیں سید شاعری تہا کیت کہ سید ظہور شاہ ءِ دو حصہ سید ظہور شاہ ءِ شاعری ءِ اہم ءَ۔ یکے انو کہ ما شما ہمے زبان ءِ ہبر کو کہ سید ہاشمی ءَ حقیقت اش انت کہ بلوچی ءَ را ہما زبان داتا کہ آ بلوچی ءِ عہدی و جدید، یعنی نوکیں و مرچی بانداتیں زبان ءِ یک جاگہ ءَ چہ آتا، چوش کہ ظہور شاہ ءَ یک زمانے ہمے رواج ات کہ انچو کہ من تو گپ ء جنگاں درآمدیں لفظ استعمال کناں۔ جی ہاں۔ ظہور شاہ ء شاعری ء خصوصیت و نوکی ہمے ہمیش انت کہ ظہور شاہ ء بلوچی ہما گاریں کوہنیں لفظ، اصطلاحات، تلمیح، جی۔ وغیرہ کہ است اتاں، آہانا کارمرد کت۔ اے ہبر راستے کہ نوک نوکا ظہور شاہ سید ء شاعری ء را وانگ ء مخلوق زیادہ پہم نہ کت، پرچا کہ مئے زبان ء را وانگ جاہ نے۔ جی ہاں۔ جتائیں، مئے زبان، ما کرچی باندا کہ دومی زبان ء واناں، ما وچہ اسکول ء شروع کناں۔ اولی، راست۔ کتاب ء کہ ما گوشاں الف انار۔ جی ہاں۔ انار وانگا مئے شما بازیں برے، لیکن الف آم بی بی گڑا ما شما نہ زاناں۔ ہاں۔ تو اے ڈولا پمیشا ما دومی زبان ء لفظاں چک تو گوشگا تھا کہ زیادہ زاناں۔ ظہور شاہ ء کمال اش کہ ظہور شاہ ہما لفظ کہ بلوچی مزاج، بلوچی تب ء لفظ اتاں، جی ہاں۔ آہانا پدا عام کنگ ء جد ء جہد کو۔ بے شک۔ و یک انچیں زبانے دات کہ آ زبان ء تہا مردم گوشت کن کہ بلوچی زبان وت یک مزنیں لفظانی و لغت ء یک خزانہ۔ خزانگے۔ یک ہبر۔ دومی ہبر ظہور شاہ سید ء ایش انت کہ ظہور شاہ ء اے کہ مرچی باندا ما لفظ ء را گوشت گال، ظہور شاہ استعمال کو دستونک۔ دستونک، جی ہاں۔ تنی وقتی ہم بازیں مردم گال گوشی، بازیں مردم دستونک گوشی۔ جی ہاں۔ اصطلاح ء تعریف ہمیش انت کہ آ لغوی معنی نہ، یعنی بنیادی معنی کہ یک لفظ گال ء چی یا دستونک ہم ظاہر ہے تو دگہ چیزے، جی ہاں۔ گال دگہ چیزے، بلے ہما اصطلاح کہ عام بی، گڑا ہما شروع بی۔ مرچی باندا گال ء لفظ استعمال بی یا ظہور شاہ ء حوالہ ء دستونک ء، بزاں غزل۔ جی۔ ظہور شاہ ء بلوچی غزل ء را لچہ ابر تو لچہ نظم ہے۔ نظم۔ لچہ نظم ہے۔ جی۔ ظہور شاہ من یک پرمے کو کہ من یک دیا ہمکاریں پروڈیوسر ہے، میں لفظ ء را یک سے کارمرز کرتے یا چوکہ استعمال کرتے۔ تو من گوتے چی مطلب ء را سرپد بوتے چی انت؟ ظہور شاہ صاحب کتاب وانتگ ات، ہاں۔ لیکن بدقسمتی شی چی شی پوہ نہ بوت شی غزل۔ نہ۔ غزل نہ انت، غزل نہ انت۔ ظہور شاہ ء کہ استیں شاعری ء تہا لچہ، لچہ ہمیشی کہ کندے مروارد ء جی ہاں، بندانی سرا انچو کہ دستونک ء تہا گوشتے نا، ہاں، دستونک ء دستونک ء تہا یکے یا دو باں۔ جی ہاں۔ پدا کمانتی شو۔ لچہ کمانتی شو۔ درسانا گرنچ دے۔ گرنچ دے۔ اے سرا و آ سرا، جی۔ آ لچہ انت۔ تو نظم ء ہم ہمے حساب انت کہ مصرع باز انت۔ جی ہاں۔ باز دراج و باز طویل انت۔ نو ہما ڈولا آئی ء ہما اصطلاح را لچہ، جی، گوشتہ۔ جی۔ ظہور شاہ ء یکے وہ اصطلاح داتا لچہ۔ بے شک۔ او لچہ منی خیال ء باز شریں اصطلاح ہے۔ دستونکا گوں ما ظہور شاہ ہر وقت گوشتن کہ مئے خیال اش انت کہ دستونکا چی لفظ گال۔ جی۔ خدا مرزی کریم دشتی ء ہم اے لفظ را پسند کتگا دستونک ء بدلا گال۔ جی۔ تو گال ء تہا گال ء عام کنگ یا غزل ء عام کنگ یا غزل، پرچا غزل بلوچی شاعری تہا نہ بوتا۔ جی ہاں۔ انچو کوہنیں شاعراں باز گوشی، ملا فاضل ء منی جندا ہم ہمے خیال ء، یک و دو مصرع، یک و دو شعر بلے ملا فاضل ء ہمے چیز کہ گوما ریکارڈ انت گوشنداں گوشتاں، ایشان تا غزل ء چی نہیں نا۔ نو بگن نا تا بندات شاعری شروع کن، مئے اصطلاح تا شعر۔ جی ہاں، شعر۔ و شعر ہمیشہ یک داستان ء بارہ بی۔ پورا قصہ جوڑ بی۔ تو ظہور شاہ اردو ء چی یا تو بزان تا چا فارسی ء؟ نوکیں زمانگ ء شاعری ء وجہ۔ نوکیں زمانہ ء شاعری ء، بلے نوکیں زمانہ ء تہا یہ کوہنیں مزاج ء را، تب ء را، وتی ء را برجا داشتگ ات۔ برجا داشتگ ات۔ تو اے ڈولا ظہور شاہ کہ استیں، بلوچی لبزانک ء تہا باز اہمیں شاعرے و اے دور ء یک باز مزنیں شاعرے۔ جی۔ پرچا کہ غزل منی ذات کہ استیں، آئی ء را لچہ ء شاعر نہ گوشی۔ جی، جی۔ وقتے کہ ما آئی ء را مزنیں شاعر گوشیں تو منی خیال ہر وقت ہمیش انت کہ آ غزل ء غزل ء، جی۔ زیادہ تر کتاب انت سوت، بلکہ یک دو ہست انت، چار پنچ کتاب انت۔ سوت ہست، بلے سوت باقاعدہ من چو کپوتا یک نالا پہ دوستا، نالا پہ دوستا، یا پہ ڈولے جی۔ دومی ہست۔ بلے جان پہ شاعری ء آئی ء غزل یا آئی ء گال یا آئی ء دستونک ء باز زیات نام انت۔